6 مہینے کا دودھ پینا بچہ اینے دو میرے پاک حسین نے فرمایا بی بی شاہ بانو ایک دس ایک کی لڑنا ہے اس کی لڑنا ہے کی تلوار اٹھانی ہے پر بی بی شاہ بانو نے آکھا آج دشمن تارے سر دے فات کرو دشمن تجھے باغ کر رہے پر تینوں نے فساد کرنی ہے انہیں نینے دے تلوارہ مارنی ہے میں چاہنی ہوں نبی محمد مصطفیٰ کی جس گھر کی میں نو بھاگی ہوں میں 6 مہینے کا دودھ پینا بچہ کو نہ تو قربان کر دے چھوڑیت تو کوئی ظالم تیر مارے میرا پتر اجے دے چھڑا ہے تاکہ میری قربانی بھی ظاہر نہ جائے اللہ کے دین کی خاطر اسلام کی خاطر لیکن دین کو تھامنے سی نا لیکن جب بی بی نے مجبور کیتا نا میرے پاک حسین نے کپڑے وچ لپیٹیا خیمے وچ باہر آئے انہوں کا مانگیا بڑے بڑے غم پڑے نے بڑے بڑے کتاباں ویکھیاں بڑے بڑے طریقہ ویکھیا سنیے بڑے بڑے دکھ دے کہانیاں نے بڑے بڑے واقعات نے پر اے منظر بڑا عجیب ہے یار 6 مہینے دے بچے نوں سینے نال لے آتے ظالم یزید نے دیکھا کہ حسین لگ گئے ہو قرآن نہیں آਉਂਦਾ گل سمجھا جی کی نہیں آਉਂਦਾ قرآن سینے نال نہیں آਉਂਦਾ کہ ہن قرآن دا واسطہ دے کے اپنی جان بچاؤ اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گناہ دا غور کرا جو او عطا والے آپ دین انہیں ملیا دین بڑی قربانیاں دے نال بڑی مشقت دے نال بڑی تکلیفوں کے بعد ساڈے کول پہنچے ہے اج مختا دین تو مل گیا تو دین دی قدر نہیں اس وجہ تے دین دی قدر نہیں دین دی سجاڑ نہیں اور عطا والے اگر غور کریا جو جب کافروں کے سامنے یزیداں کے سامنے پہنچیا اور بات کر لکھتے ہیں یہ سلسلہ کربلا کے اندر شہادت کا جاری و ساری ہے لیکن ایک جو نوجوان ہے بعض لکھتے ہیں 16 سال کا بعض لکھتے ہیں 17 سال کا حضرت علی اکبر کی عمر تو 1.5 سال بعض لکھتے ہیں 1 سال چھوٹا حضرت قاسم مسئلہ دی پئی ہے اور حضرت امام حسین دے وڈے بھرا وڈے ویر امام حسن دے بیٹے نے آپ دی والدہ نے فرمایا پتر انج کر ہر کوئی اپنے واری واری قربانی پیش کرتا پیا اج میدان کربلا کے اندر حسین دے نال وفاداری نانے دے دین دے نال وفاداری ہر اہل بیت نے اپنا اپنا فرض پیش کرتے پہنے اور جا تو بھی اپنے چاچو دے نال امداد فرما اپنی جان کا نذرانہ پیش کر اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام نے گناہ دا غور کریا جو حضرت قاسم دی چڑھی جوانی مسئلہ دا ہویا بلوغت عالم میں جوانی چڑھی پئی ہے اور اللہ کلام لکھتے ننے ننے سونے سونے قدمے دے نال چلتے چلتے اپنے حسین دی دربار وچ خیمے وچ آئے اور کہتے ہیں چاچا مہربانی فرما واری واری اہل بیت وچ سارے جا رہے ہیں اور مہربانی فرماؤ مینوں بھی اجازت دیو اے قربانی دا سلسلہ اے شہادت دا رتبہ میں بھی پا لواں میرے پاک حسین دی اکھاں تو نیر آ گئے فرمایا نے قاسم تو میرے ویر حسن دی نشانی ہے میں اپنے جودیاں تے کیویں جاواں دیواں میں تیرا جودے اپنے کیویں جاواں دیواں لیکن حضرت قاسم نے فرمایا میرا چاچو میرا بابا حسین مہربانی فرما میرا ساتھ میرا قدر میرا علی اکبر بھی چلا گیا چاچو عباس بھی چلا گیا اور والی والی سارے جا رہے ہیں میرا بھی دل کرنا مجھے اجازت دیو پاک حسین نے اجازت نہیں دیتی حضرت قاسم روجہ ہوئے واپس خیمے میں جائے پریشان بیٹھے نے ماں نے پوچھنا کہ پترا کی گل کیوں پریشان ہے اندر چاچو اجازت نہیں دیں دے چاچو اجازت نہیں دیں دے پترا ایک طریقہ تینوں میں دسنیا اچھ گل ہے کہ تینوں پاک حسین اجازت ہونے دے چاچو اما میں ہونے آتا پیا چاچو کو میں بڑیا منتا کی تو نے اجازت نہیں دیتی اور سکے پتر ایجی کرنا رہا ہے بازو کھولنا اے کمیز رکھ کھولنا کمیز اتاریا بعض نکلے سجے بعض کھپے ایک بازو دوتے نا تمیز بڑھیا پیسے تمیز کھولا
ماں نے فرمایا قاسم جا چاچے حسین نے دیکھا تین ہونے جب لب جیسے میرا ایمان ہے. اور محترم محدثین اکبر حضرت قاسم پاک وہ تمیز لے کے آقا حسین کے دربار پہنچے کہ پاک حسین نے دیکھے نا قاسم دوبارہ آ گئے ہیں. کہ میرے پاک حسین نے فرمایا قاسم میں تینوں منع نہیں کیتا تو میرے ویر کی نشانی ہے کربلا نہیں جا رہا. میں اپنے اکھاں کے سامنے اپنے بھتیجے کو کشتا ہو رہا شہید ہو جایا نہیں دیکھ سکتا پترا واپس چڑھ جا میرے ویر کی نشانی ہے. میرے چاچو تم نہیں جان دیتا نہ جان دے تیری مرضی تیری اجازت کے بنا تو میں نہیں جا سکتا پر جب کام تے کریا جی آپ طویل تے دیکھیا جی. اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامہ بڑا اور کریا جی. جب امام حسین نے طویل کھولیا چٹھی نکلی طویل دے بعد چٹھی بند سی چٹھی کی سی 55 دن کا روایات چاہتا ہے. امام حسن پاک نے فرمایا سی اپنی گھر والی نو پتر کو بٹھا کے اے میں حسن دے بازو تے طویل بندے پہ جب اوکھی پیش ہو میرے ویر حسین دے نا اوکھا نظر آئے اوکھی مشکلات آئے اسی ٹائم ایک بازو طویل کھول کے قاسم نو آکھی اے اپنے چاچو حسین نو وکھا دے سے. اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامہ بنا غور کرے آگے اے سارے منظر کربلا دے امام حسن پاک نو پہلے بڑے مسلم میرے ویر حسین دے نال ایک کیفیت ہونی ہے پر اپنی حاضری نواون واسطے لکھتا ہے السلام علیکم میرا ویر حسین. السلام پتا چلیا کہ ساریا کیفیتیاں نانے نو بھی پتا سی نانے نو بھی پتا سی ماں سیدہ فاطمہ الزہرا نے پتا سی علی مشکل کشا نے پتا سی اور حضرت حسن مجتبی نے پتا سی پر ایک ہی سی امتحان سی. اگر چاہتے تو ایک بار سارا کو رکا سکتی سی پر دنیا نو دسنا چاہتے سن بھئی دین ایویں نہیں لگتا دین ہے ایویں نہیں ملتا قربانی مار مل جائے ایویں تو کچھ لگنا ہے محنت جی دیے انہیں جانا دے کے بچے دے کے دین بچایا ہے. ساری حالت ہے کلمہ پڑھنے والے سارے کو نماز کا وقت نہیں آزاد ہو گئے پرواہ کو نہیں قرآن پڑھنے پہ پرواہ کو نہیں کیسا مسلم آ رہے تو یار بڑا ناز کرنے سے بڑا فخر کرنے سے مسلمان کہ رسول اللہ مسلمان پر نہ لگا گیا اندر کھوکھلا ہے نہ ماں کا حیا ہے نہ پھر کا حیا نہ پھر کا نہ پھراتا نہ استقامت کا پتہ چلے سارے دل کے زیادہ آئندہ ہو پر زیادہ لگا پہ رب کا قرآن سامنے ہوئے تو مومن ٹھہرے گا کچھ بولے سبحان اللہ اور نبی کا فرمان رب کا قرآن سنو کی طرح سبحان اللہ اور قیامت کا میرے کو اتنا محسوس ہوئے کہ اوٹھیاں پیٹ والے جامعہ مسجد روشے کے اندر نماز جمعہ پڑھنے والے اتنا تو سجا کے ہیں کہ رب کا قرآن آتا نبی کا فرمان آتا پھر گئے سبحان اللہ. حضرت امام حسین پاک نے اجازت دی تھی ماں نے دلہن کی بلا پوشاک پوا کے میدان کربلا میں بھیجی اور مختصر اور ماکرام مردن کئی نواز نے جب نمکی تھا کربلا کے اندر کس حالت جو نوجوان شہید ہویا ہے. پچھلے جمعے میں تو علی اکبر کا تھوڑا اشارہ کیا سی اور ایک گل میرا نکتہ رہ گیا سی میں وہ دوبارہ دہرانے لگا. جب میرے پاک حسین خیمے تو امام علی اکبر
लाश मुबारक आप के कोल पहुंचे अने आप का साह मुबारक जिसमें अतर सी कि एक हाथ रखे इधर देखो इधर किधर एक हाथ रखा है मेरे पाक हुसैन ने फरमाया अकबर इधर हाथ तक हटाना हाथ हटाया खून का फुआरा से अकबर तेरा कमीज हटा वेखे तीर की बच्ची लगी हुई तीर टूटा होया तो नुकता बड़ा औखा जे और करे मुसलमान तो अपने आप मुसलमान आना दीन की में आया और तीर टूटा होया सी तीर टूटा होया सी और मां कराम लिखते अगर पुत्र आने की में टूट गए बाबा जिस जालिम ने तीर की बच्ची मारी है वो मेरे सीने पे सवार होकर आके एक तीर भी तोड़ दे अदा आज मैं देखता हुसैन ने सफर लो पुत्र के सीने में जो कीमे तीर कर दे अल्लाहु अकबर एडे जालिम तीर मार के सीने पे चढ़ के तोड़ के तो तीर लो टूटा हुआ बगाया वो आसानी ना निकल सकता है लेकिन जो टूट गया है और खींचना तो टाइम लग जाए तकलीफ होती है और मां कराम से लिखते बाबा और जालिम आखे अच्छा सा देखते हैं हुसैन पुत्र के सीने में जो किवे पर्ची कटदा है किवे तीर कटदा है आंदे पुत्रा मैं कोशिश करता पीछे जो मेरे थे गल सी ना याद है ना हाथ पाया ना निकलिया बाबा इंज करो गोबे में मेरे सीने ते रख के तुम्हें हाथ पा के पार कटो मेरे तकलीफ होती वाह हुसैन तेरी अजमत मुसलाम मेरे पाक हुसैन तुम्हें कोड सीने छाती ते एक नाव ते रख के तुम्हें हाथ पा के और टूटा हुआ बच्ची पार कभी कलेजा बाहर आ गया ये सफर हुसैन और जिस हालत हजरत कासिम की शहादत हुई है जालिमा ने आपके लाश मुबारक के साथ काम की जुदा करके घोड़े बढ़ा देते और मां कराम लिखते टुकड़े इकट्ठे करके चादर चिपका के हजरत कासिम की लाश को खेमे में चले आए यार उठिए वाले जरा अपने ईमान को बचाओ और खोपड़ी की मेरी खिड़की खोल दिल में पकड़े खोल के सोच कैसी तकलीफ हो से मेरा हुसैन ऐसे दर्दनाक शहादत हो गए लेकिन ज़बान ने की है इन्नल्लाह मअस-साबिरीन समझना दे पल्ले रब हुआ दे बल्ले क्यों नाने पट्टी पर हाथ छोड़िए हुसैन ख्याल करी बड़े बड़े औखे मंजर आसन बड़े बड़े तकलीफ हो रोशन पर सब्र करना है डरना नहीं हटना नहीं पर हुसैन साबिर है जी आओ आखिरी का रुकते भी और माकरा मोहम्मद से सारे दरबारी वाली शहादत हुई आखिरी वक्त मेरे पाक हुसैन तैयारी करके ना जेड़ा मर्द घर का हो ना सी समझदार वो तैयारी पहले करके फिर घर के बंदे दसदा है अपने घर वाले को बच्चे को मैं जा रहा हूँ सफर पे पिछू ख्याल करे आगे रब्बे काबा की कसम है मेरा पाक हुसैन तैयार होकर जाने लगे ना ते बीबी शाह मानो इमाम हुसैन राबिदीन दी अम्मा हुसैन अली असगर दी वादा दे कोल आए ना लेकिन आप अपने घरवाली के कोल जान तो पहला अपने पुत्र ज़ैनुल आबिदीन को आए ने पुत्रा नबी की आल तेरे जो चलनी है क़यामत तक नबी की आल का सिलसिला सदा का सिलसिला तेरे जो क़यामत तक चलना है मैं जा रहा हूँ अपने पुठिया का भैर का ख्याल ज़ैनुल आबिदीन के बीमारी हालत से बिस्तर के सामने तड़प के उठे फिर डग पे फिर उठे फिर डग पे 3-4 बार उठ कर गिर गए मेरे हुसैन ने पकड़ के बिठाया पुत्र खैर की गल है सब्र कर हालत आगे तो औखे मगर में खड़े ने हालत तो मेरे सामने हयात खड़ा हुआ लेकिन रब्बे काबा की कसम है ज़ैनुल आबिदीन बीमारी की हालत के अंदर तलवार चुकी हाथ से
میرے پیر حسین نے فرمایا اے امام زین العابدین میں رب کو تینوں منگیا ہے کہ تیرے نانے کی نسل تیرے وچوں قیامت تک رہنی ہے۔ زین العابدین رو کے آندا ہے بابا علی اکبر دسی نا علی اکبر کو قربان کر گیا ہے وہ تو شہادت نوش فرما گیا ہے انہوں بچا لے گا میرے بھیج دے گا۔ پر حسین نے فرمایا پترا رب کی یہی مرضی ہے، ایک رب کا امتحان ہے، اسی انہیں رضا تے راضی ہیں۔ اور مختصر آپ بی بی شہربانہ کو لائے، بی بی پاک نے فرمایا حسین میں سمجھ نہیں ہے اس گل نو رب کا امتحان ہے تہاڈے تے، اسی بھی راضی ہاں تسی بھی راضی ہو، رب منگدا پیا تسی دتی آندے ہو، رب جو کچھ منگیا ہے تسی دتی آندے ہو، مہربانی فرماؤ اج مینوں اجازت دیو میں کچھ تہاڈے کول منگ لواں۔ اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلاماں ذرا غور کریا جے۔ میرے پاک حسین نے فرمایا اے میری بیوی بی بی شہربانو ایتھے کی منگنا ہے؟ ایک دن دا پانی بن دے، تھوڑے کول کھانا موجود کوئی نہیں، پانی موجود کوئی نہیں، کوئی غذا موجود کوئی نہیں، کوئی پالنا تے دوجا کپڑا موجود کوئی نہیں، ایتھے میں تینوں کی دیندا؟ اگر مدینہ دے مکے وچ کچھ منگدی جو منگدی جو منہ کڈدی ہو تینوں میں عطا کر دیندا۔ پر بی بی ہاتھ جوڑ کے کہتی ہے اے میرا آقا حسین اے میرے سر دا تاج میدان کربلا کے اندر واری واری ہر کوئی اپنے نظرانے پیش کر گیا ہے۔ علی اکبر دی ماں قیامت والے بارے بڑا فخر کرے گی میں نے پتر نانے دے دین تے قربان کیتا۔ حضرت قاسم دی ماں بھی فخر کرے گی میں نے نانے دے دین تے پتر قربان کیتا۔ رضی پاک دی ماں بھی فخر کرے گی میں نے اپنے پتر نانے دے دین تے قربان کیتا۔ اور محمد دی ماں بی بی زینب پاک دی بہن بھی بیان کرے گی میں نے اپنے بچے نانے دے دین تے قربان کیتے۔ سونیا مت مونیا مہربانی فرماؤ اے میرا معصوم 6 مہینے کا عید رہ جاؤ، 6 مہینے کا دودھ پینا بچہ عید جاؤ۔ میرے پاک حسین نے فرمایا بی بی شہربانو ایک دس یہ کی لینا ہے، اس کی لینا ہے کی تلوار اٹھانی ہے؟ پر بی بی شہربانو نے آکھیا اج دشمن تیرے سر دے پاک کرو، دشمن تجھے پاک کرنا ہے پر تینوں نے برسات کرنی ہے، انہیں نینے دے تلوار مارنی ہے۔ میں چاہنی ہوں نبی محمد مصطفیٰ کی جس گھر کی میں نو بیٹھی ہوں میں 6 مہینے کا دودھ پینا بچہ کو نہ تو قربان کر دیا۔ شریعت نے کوئی ظالم تیر مارے میرے پتر کو اجر دے چھڑا ہے تاکہ میری قربانی بھی ظاہر نہ جائے۔ اللہ کے دین کی خاطر اسلام کی خاطر ایک دین کو تھامنے سی نا، لیکن جب بی بی نے مجبور کیتا نا میرے پاک حسین نے کپڑے وچ لپیٹیا خیمے وچ باہر آئے، انہوں کا وغیرہ بڑے بڑے غم پڑے نے، بڑے بڑے کتاباں ویکھیاں، بڑے بڑے طریقہ ویکھیاں سنیے، بڑے بڑے دکھ دے کہانیاں نے، بڑے بڑے واقعات نے، پر اے منظر بڑا عجیب ہے یار۔ 6 مہینے دے بچے نے سینے نال لے آتے ظالمہ یزیدیہ دیکھا کہ حسین لگتا ہے ہو قرآن لئی آؤں گا سمجھا جی کی رہے گا قرآن سینے نال لئی آؤں گا کہ ہم قرآن دا واسطہ دے کے اپنی جان بچاؤ گے۔ اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام نے غلاماں تے غور کریا جو اور عطا کریا آپ دین ایویں ملیا، دین بڑی قربانی دے نال بڑی مشقت دے نال بڑی تکلیفوں کے بعد ساڈے کول پہنچیا ہے۔ اج مختار دین تے مل گیا تے دین دی قدر نہیں، اس
امام اصغر پاک دوسری ہاتھ وچ ایک بوری خطا دی کی خطا دی بوری آ کے پلٹ چھڈی اور اہل اصغر رو دے تے رکھ چھڈیا ریت کتی سی نا 10 محرم دا دن سی آخر اے ظالمو اے خط پڑھ کے دیکھو فلاں بن فلاں اس نے قرآن کی قسم دے کے فرمایا اے حسین آ جاؤ اسی تیری بیعت کریں گے تن من بچے سب تیرے نام پہ قربان کر دیا گے اے دیکھو فلانا اے دیکھو فلانا اے دیکھو فلانا سارے یزیدی سر جھکا کے کھڑے نے سارے جھکا کے کھڑے نے کوئی کلفی لاہی تھی جنہوں نے خط بھر والے سارے سامنے کھڑے نے اج تک سکھیا کی خاطر اقتدار کی خاطر شراب کی خاطر عیاشی کی خاطر اپنا دین ایمان بیچ کے یزیدی کو فاضلہ لوگ نے حسین نے چھا دیتا پتا چلیا او دور بھی سی آج کا دور بھی ہے آج بھی کچھ یزیدی کتے جو اسلام میں ڈھونک دے رہے اسلام کی قدر نہیں کرتے اسلام کی توہین کرتے رہے اسلام کو بدنام کرتے رہے دعا کرو اللہ حسینی بناوے یزید کو بچا لے اللہ حسینی پاک کے امام کا خط نہ کرے میرے پاک حسین نے فرمایا خط دیکھ لے آخر خطبہ دیتا فرمایا اے پتر میرا 6 مہینے کا دودھ پیتا تسی میں نے دسو ہاں میں تیر پچاوا آیا یا جنگ لڑنا ہے تانے پیغامات ہے تانے خطہ دو اے ثبوت دو پر علماء لکھ دے میں او دنیا دے کتے انہاں دے ہوتے دنیا کی لالچ سوار سی خمار سی دنیا کی اقتدار دی انہیں ظالمہ نے نہ دیکھیا ایک عمر ظالم نو خدا کرے اپنے سیاح میں کیا جب کا تیر مار اور ہم احترام موقع سے لکھتے ہیں ظالم نے تیر مارے لیکن کب کبھئیے لرزہ پا یہ تیر کمانے پا کے کھڑا انا ہو ملک تو تے بڑا شکاری ہے تیر باؤ نے آتا تیرا نشانہ نہیں چکیا گل کیے تیر پانا تے ڈگ جاتا ہے اور پانا بڑھ تو اگر رب کعبہ کی قسم ہے پر اہلی اصغر دا پتر دا سن نظر آتا ہے لیکن دیکھنا تا سامنے محمد مصطفیٰ دا سن نظر آتا ہے اگر تجھے والے دیکھنا تو ابھی مصطفیٰ دا سن نظر آتا ہے اصل مصطفیٰ دا سن نظر آتا ہے میں کیوں چکا کیوں نشانہ کر رہا ازاروں نے تیر ماریا اور اللہ قدر مارے پہلے اصغر دی اس سے حالت کر گیا حالت میں تو خون تے کھیر دودھ باہر نکلیا مارا دودھ باہر نکلیا اللہ قدر آپ نے تبھی دے کے زمین چھٹا مار لگے زمین کی چیخ نکل گئی زمین کی چیخ نکل گئی اے حسین اگر اہل اصغر کا خبر زمین کی آ گیا نا